بلوچستان کے شہر تربت میں ضلع کونسل کیچ کے نومنتخب چیئرمین میر ہوتمان بلوچ اور ڈپٹی چیئرمین میر باہر جمیل دشتی ایڈووکیٹ نے ضلع کونسل کے سیکرٹریٹ کا دورہ کیا۔ ضلع کونسل کیچ کے چیف آفیسر سعید احمد بلوچ اور اسٹاف نے ان کا استقبال کر کے دفتر آمد پر خوش آمدید کہا۔ ضلع کونسل کے چیئرمین کے آفس میں چیف آفیسر کیچ سعید احمد بلوچ نے چیئرمین اور ڈپٹی چیئرمین سے اسٹاف کا تعارف کرایا اور ضلع کونسل کے معاملات، لوکل گورنمنٹ کے امور، دفتری مسائل اور دستیاب وسائل سے آگاہ کیا۔ بعد ازاں ضلع کونسل کے اسمبلی دفاتر سمیت مختلف شعبہ جات کا معائنہ کرایا۔ اس موقع پر ضلع کونسل کیچ کے چیف آفیسر سعید احمد اور نومنتخب ضلعی چیئرمین میر ہوتمان بلوچ نے میڈیا کو بتایا۔ مئے مرچی مقصد ہمے بوتا، دفتر اتکیں، مئے تعارفی پروگرامے بوتا اور ما اتکیں وتی دفتر چارتگاں اور اشیا چہ بعد انشاءاللہ جو ادا کمزوری ہستاں ما اشاں پورا کنیں اور عوام میں جو سہولیات ہستاں آہاں ما نندیں ڈسکس کنیں دوبارہ انشاءاللہ۔ ہرچی جو بجلی کمیات ہستیں اور صحت کمیاں، اشانی تعلیمی کمی، اشاں درستانی ما جہد جہد کنیں اشاں پورا بکنیں۔ بجلی ءِ مسئلہ ہستیں کہ بجلی وفاق ءِ کہ انشاءاللہ مئے دست کوشش ما کنیں کہ وفاق ءَ گوں گپ جنیں، وتی گورنمنٹ ءَ گوں گپ جنیں بلوچستان ءَ گا کہ بجلی ءِ حالاتاں شر بکن کہ زیادہ مردم پریشان ہیں بجلی واسطہ۔ اور بجلی انشاءاللہ ما وتی 100 فیصد یہی کوشش کنیں کہ بجلی ءِ عوام واسطہ یہی سہولت پیدا بکنیں۔ سر، چونکہ چیئرمین صاحب مرچی اتکا، اولی پیش کہ مارا مبارک بادی دیاں۔ دومی گپ اش کہ مئے کرا جنجال آ کہ فنڈ ءِ باز کمی ایں۔ ہمے خاطرا کہ ما 4 سال بیتا ادا مثلاً ڈیولپمنٹ ءِ پیسہ ءِ جند نیتکا۔ ہمے خاطرا ما ہم امید داریں کہ آئندہ انشاءاللہ کہ چیئرمین اتکا، وہ علاقہ ءِ مردمے، علاقہ ءِ مسئلہ زان، انشاءاللہ شریں کارکردگی پیش داری۔ سر، مئے کرا چونیا اصلا کہ استیں ڈوزر و نیستیں، ٹریکٹر استیں 12۔ چونکہ ایگریکلچر پروسیس بوتگاں، ما مردمان علاقہ کنا گونا کارایاں۔ و ما ہمے کوشش کنگے ہیں کہ آں دوبارہ ادا ریکوری بکناں۔ یک ٹریکٹر مارا سیکرٹری صاحب بھی لکھتا کہ ایشانا یک اچھیں طریقہ کارے بکناں کہ آئی را انکم ریسورس بھی بی۔ اسٹاف سر مئے کرا اے مکمل نہیں، مئے کرا دو اسسٹنٹ ہیں، مکمل پوسٹ ویکنٹ نہیں ہیں، دو سینئر کلرک ءِ پوسٹ ویکنٹ ہیں، دو جونیئر کلرک ءِ پوسٹ ویکنٹ ہیں، اور چیف افسر ہے، اور ویکنٹ نہیں۔ چیئرمین اور ڈپٹی چیئرمین کے دورے کے موقع پر اسسٹنٹ کمشنر پولیٹیکل اور ضلع کونسل کے ریٹرننگ آفیسر محمد جان دشتی بھی موجود تھے۔ انہوں نے میڈیا کو بتایا کہ امیدواروں اور سیاسی جماعتوں کے تعاون سے پرامن طریقے سے چیئرمین اور وائس چیئرمین کے انتخابات ہوئے۔ انہوں نے مزید کہا۔ تو سجیں سیاسی جماعت کہ استاں یا پینل استاں کہ اگر آ ایکچولی پولیٹیکل سوچ داراں تو آ اے گپا سمجھاں کہ اے مرد نوں اتکا، ایشیا نوں کٹتا، اے عواما کٹارینتا اور نوں باید اشیں کہ ما درست ایشیا را سپورٹ بکنیں تاکہ عوام ءِ مسئلہ حل بکن۔ تو منا ہمے چیز گندگا اتکا اور ما یک برے پدا ڈپٹی کمشنر کیچ ءَ، ڈی پی او کیچ ءَ، کمشنر مکران ءَ اور اے سیاسی جماعتاں، اے کینڈیڈیٹاں، ووٹرزاں درست مبارکباد دیاں کہ آیاں یک شریں وڑیا یک سالے ءَ چہ پیسر گوستگیں مئی ءَ یک سلسلہ کہ آغاز کتا، آ انو آئی اختتام پذیر بوتا اور درست خوش اسلوبی گوں سجیں معاملات بوتگاں۔ الحمدللہ۔